اج 3 تاریخ ہے اور جیڑی صورتحال تساں اتھا نی تکن لگے ہو نا، بالکل جناب، آخو نا کہ کوئی 10% وی چانس ہے کل اوپننگ نے، تے او نہیں ہن۔ کیاں کہ اس نی مین وجہ اے ہے کہ اس پہاڑی نا پتہ نہیں ہن کیا کرنے۔ اے تکن لگے ہو، او بڑا تودا نا، اے پورا اٹ جیڑا نا، تے جس لے بارش ہونی ہے نا، اس لے تھلے اتھوں سرکنا رہنا۔ میں فروٹ شروٹ ہی کپن لگے۔ بہت سلو ورک ہے، جس طرح اے کم کرن لگے نے اس لے، لگنا یہ ہے کہ مشکل ہے کلے تک سارا فائنل ہوئے۔ کافی زیادہ ہے، او بنی جگہ پر جانے ساں، بوٹا چ بہنے سے، ہن ٹھیک ہے، بالکل اپر آئی گیا ہے۔ تے آہستہ آہستہ ہن اتھے تک ہی آسی۔ بوٹ سروس کنٹینیو ہے، اور جیسے پانی تو پھیلنا شروع ہوسی نا، پھر بوٹ سروس جیڑی ہے نا، یہ بھی بند ہوئی جاسی۔ انٹر ہوئی گئے ہیں جناب رٹھوعہ ہریام بریج آلی سائیڈ پر۔ کل نے ولاگ اس تکیا سی کہ بوٹ جیڑا نا اس کی سیٹ کری چھوڑیا نے، لیکن اجے تک اس نے اوپر کپڑا وغیرہ کوئی نہیں لایا۔ اس پہاڑی نا پتہ نہیں ہن کیا کرنے۔ اے تکن لگے ہو، او بڑا تودا نا، اے پورا اٹ جیڑا نا، تے جس لے بارش ہونی ہے نا، اس لے تھلے اتھوں سرکنا رہنا میں۔ اس سائیڈ پر ویسے بلیڈ ماریا تے ہے نے، لیکن بالکل مائنر جا۔ تے ساری سائیڈ جیڑی ہے نا، انہاں سیٹ کیتی ہے۔ اے دیکھیں پھر۔ یہ سارا ٹیمپریری ورک ہویا ہوا ہے اور اجے اس کی فائنل لک دیسن ایک دفعہ پھر۔ یہ تکن لگے ادھر کافی زیادہ سروٹ شروٹ ہے، ساریاں جھاڑیاں جھاڑیاں نے جیڑیاں۔ یہ دیکھو۔ اے پہنچی آیا جیڑی پہلی پلی آ، اس نے کول۔ کل نارمل روٹین نا ولاگ سا تکیا سی اور اس تو بعد کوئی اتنی خاص اپڈیٹ نہیں سی۔ صرف جسٹ رستے نی صفائی وغیرہ ہی کری رہے سن، اور تے تساں کی پتہ ہے نا کہ کوئی کم نہیں سی۔ اور اس تو بعد تساں کی او وی دسیا سی کہ سائیڈاں پر جیہڑا نا گرل آن لگے سن، جس جگہ پر افتتاحی تختی لائی ہے نے، اسی سائیڈاں پر او وی تساں کی کلوز تو سارا ویو تکایا سی۔ باقی شام نے ٹائم میں آیا ساں، لیکن بالکل سیم ورک سی۔ اس وجہ تو فیر میں وی ہن ایویں سونا ٹائم کیا ویسٹ کرساں، اگر کوئی خاص اپڈیٹ ہوئے فیر تے چلو بندہ شیئر کرنا ہوئے۔ اچھا، ہن تھوڑے اگے جلنے آں، کیونکہ اس سائیڈ پر تے بالکل کوائٹ ہی اج وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 3 جون 2026 اور دن ہے بدھ نا، اور اس ویلے رٹھوا ہریام برج آلی روڈ پر موجود ہاں۔ رستے نے ویو وی تساں تکے ہن اور اس تو اگے وی تساں لے کے جاساں۔ انٹرنس پر کیا کوئی صورتحال ہے، افتتاحی تختی نا کم کتھے تکر پہنچیا ہوا ہے، آیا کل تکر نے کوئی آثار نظر آئے ہن افتتاح نے یا کم لیٹ ہے؟ اور اس تو بعد ادھر نی ساری صورتحال دسی کے فیر جلساں منگلا ڈیم نے کنارے، بالکل جناب بیس آلی سائیڈ اپر، اور ادھروں تساں کی ڈرون ویو وی دساں اج، اور پانی نی کیا کوئی صورتحال ہے، اے وی تساں نال شیئر کرساں، کیونکہ کافی دناں تو میسج آئی رہے سن کہ منگلا ڈیم نی جیہڑی اپڈیٹ ہے او وی تساں شیئر کرو۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر لو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ دوسری پلی وی کراس کری کندی ہے اور ادھروں ہن بیرے آلے کول پہنچنے آلے آں۔ اے جگہ کافی زیادہ خراب سی، اس نے اپروں وی کٹ ماریا نے، کیونکہ اتھوں بالکل پھٹی سی جگہ، ساری لک جیہڑی ہے نا باہر آئی ہوئی سی۔ بورشاں آلی پارٹی جیہڑی ہے نا، او اس جگہ پر پہنچی ہے۔ اج سروٹ شروٹ وی کپن لگے ہیں۔ اے سائیڈ جیہڑی ہے نا، اس کی فائنل کرن لگے ہیں، لیکن اس طرح نہیں صفائی ہون لگی وی جس طرح ہونی چاہیے ہے۔ لیکن لگے باہر آلی سائیڈ پر سروٹ اسے طرح، لیکن بس اندر آلی سائیڈ پر سروٹ جیہڑے نا، او کٹن لگے ہوئے نے اس ویلے، اور باقی برش شرش مارن لگے ہوئے نے اس سائیڈ پر وی اور اس سائیڈ پر وی۔ باقی روڈاں نی حالت جیہڑی ہے، او تاں تساں کی پتہ ہی ہے، ادھروں کافی زیادہ خراب ہے۔ بہت سلو ورک ہے، جس طرح اے کم کرن لگے نے اس لے، لگنا یہ ہے کہ مشکل ہے کلے تک سارا فائنل ہوئے۔ پہنچی آئے ہاں ہن بالکل کراسا تک، ادھر نی ساری صورتحال تساں تکی ہے۔ اور اس تو اگے تساں کی پتہ ہی ہے نا کہ بیریئر سٹارٹ ہوئی جانا۔ اے بیریئر ہی لگنا رنگ ہون لگا۔ بیریئر وی کلر ہو رہیا ہے اور اس نے اندر جیہڑے پتھر ہوئے نا، انہاں کی وی رنگ کرن لگے۔ اتھے تک نی ساری اپڈیٹ تساں تکی ہے۔ اچھا، ہن جلنے آں اندر تے تساں کی دسنے آں جناب کہ افتتاحی تختی نی سائیڈاں پر جیہڑا کل گرل لان لگے سن نا، اس نا کم کتھے تک پہنچیا ہوا ہے۔ جی جناب، تساں تکن لگے ویو رٹھوا ہریام برج نا، بالکل ٹاپ آلی سائیڈ اپروں۔ اور جس طرح کہ تساں پتہ کہ اج 3 تاریخ ہے اور فی الحال تختی جیہڑی ہے نا، وہ اجے وی نصب نہیں ہوئی ہے۔ تکن لگے ہو۔ سائیڈاں پر کل تساں دسیا سی گرل لائی سی، اس کی فائنل کری گئے، اس نے پر کلر وغیرہ کری چھوڑیا نے، اور اے ٹاپ اپر جیہڑا نا سٹیل وغیرہ لایا نے۔ اے تکو۔ اج 3 تاریخ ہے اور جیہڑی صورتحال تساں اتھا نی تکن لگے ہو نا، بالکل جناب، آخو نا کہ کوئی 10% وی چانس ہے کل اوپننگ نے تے ہونی ہے۔ کیاں کہ اس نی مین وجہ اے ہے کہ جس لے وزیر اعظم نا دورہ ہونا تے اتھے جناب سیکیورٹی جیہڑا نا بہت سخت کری چھوڑنے نے اور بالکل اس سائیڈ پر کسے بندے کی اچھنے جانے نی جیہڑی ہے نا اجازت نہیں ہون لگی اور فی الحال تک اتھے سیکیورٹی نے کوئی وی انتظامات جیہڑے نا اجے تک ساڑی ضلعی انتظامیہ نی طرفوں یا نارمل جیہڑا نا او نہیں شروع ہوئے۔ اس نے تو یہ ظاہر ہونا ہے کہ کل 4 تاریخ وی اتھے اوپننگ جیہڑی ہے نا، یعنی کہ اس نا افتتاح جیہڑا ہے او نہیں ہون لگا، کیونکہ اوپننگ تو نہیں سی آخی سکنے، افتتاح آخی سکنے ہو۔ تے اے ساری صورتحال سی جناب اس جگہ نی۔ تے ہن اچھو جلنے اسیں لے کے بیس آلی سائیڈ پر، اور پانی نی صورتحال دسنے کہ پانی کافی تیزی نال اپ ہوئی رہیا ہے اور بہت دیہاڑے ہوئی گئے سن بیس آلی سائیڈ پر نہ ساں گئے۔ تے اچھو ہن جلنے آں بیس آلی سائیڈ اور تساں دینے آں منگلا ڈیم نی اپڈیٹ۔ بیس آلی سائیڈ پر آئی گئے آں جناب، بہت دیہاڑیاں بعد اج ادھر چکر لگا ہوا ہے، کیونکہ عید دیاں چھٹیاں ہوئی گئیاں سن اور اس تو بعد پھر ٹاپ نا جانا وہ کم سٹارٹ ہوئی گیا سی۔ اج تقریباً 10 دیہاڑے تو زیادہ ہوئی گئے، بلکہ 10 تو زیادہ پہلے آیا ساں، کیونکہ پول لان لگے سن اس لے، ادوں تساں کی ادھروں ویو تکایا سی اور پانی جو ہے نا، کافی سنتا کہ اپ ہوئی گیا ہے۔ جلنے آں تے تساں کی وی دسنے آں کہ کیا صورتحال ہے، کیونکہ کافی زیادہ میسج آئی رہے سن کہ جناب منگلا ڈیم نی اپڈیٹ وی دیو، کیونکہ رٹھوا ہریام اور منگلا ڈیم نی اپڈیٹ جیہڑی ہے نا، اس کی پتہ ہی ہے، مشترکہ ہی ہونی ہے۔ تے کافی دن ہوئی گئے سن، نہیں سی چکر لگا۔ اور ادھر اچھنے نا تے جناب ایک اپنا ہی ویو ہے نا، اپنا ہی ایک مزہ ہے۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے، اجے دھپ کافی تیز ہے لیکن پھر بھی ہوا جیہڑی ہے نا وہ ٹھنڈی ہے۔ واہ جی واہ، پانی کافی اپ ہوئی گیا وا ہے۔ تو کھلی کساں کی میں ویو تکانا وا۔ فائنلی ویو تکن لگیا ساں ہن منگلا ڈیم نا، اور کافی زیادہ ہے، وہ بنی جگہ پر جانے ساں، بوٹا چ بہنے سے۔ ہن ٹھیک ہے، بالکل اپر آئی گیا وا۔ یہ آہستہ آہستہ ہن اتھے تک ایسی مڑی کا جناب، یہ بالکل مکمل ہو جاسی۔ وہ پارلی سائیڈ جیہڑی ہے ادھر بھی اپ ہونا پیا۔ باقی اجے لگسن کچھ دن اور مزید اس کی اپ ہونے کی، تکن لگے نا ادھروں ہائٹ، کیونکہ پھیلسی اس لے جس لے انہاں پہاڑیاں تو اوپر ہوئی جاسی پانی۔ اے تکنے پے او۔ سامنے تساں کی دربار نے نال جیہڑی مسجد ہے نا، وہ نظر آئی رہی ہے۔ دربار تے پانی نے اندر ڈبی گئی ہے، چھت اس نا باہر ہے اور مسجد جیہڑی ہے نا، وہ بالکل اوپر ہے۔ باقی یہ پارلی سائیڈ پر بھی تساں اندازہ لائی سکنے ہو کہ یہ جتنی ہائٹ رہی گئی ہے نا، اس ہائٹ اوپر ہوسی پانی، تے پھر جیہڑا نا اس سائیڈ پر پھیلی جاسی۔ ویسے تھوڑا ہی فرق رہی گیا اس ہائٹ تک پہنچنے کی۔ بوٹ سروس کنٹینیو ہے، اور جیسے پانی تو پھیلنا شروع ہوسی نا، پھر بوٹ سروس جیہڑی ہے نا، یہ بھی بند ہوئی جاسی۔ اس سائیڈ پر بڑا زبردست کسا آئیڈیا لایا، کیونکہ اتھے بہوں بندے اچھنے ہن گھومنے پھرنے واسطے، اور اتھے شکنجی وغیرہ اور تکن لگے ہو، شربت شربت جناب اتھا ٹھیا لگی گیا وے، کیونکہ بندے اتھوں اچھنے جانے نا تے اتھا پانی نا بڑا جیہڑا نا مسئلہ سی، اور بڑا بہترین آئیڈیا کسے سوچیا ہویا کہ اتھا ٹھیا لائی لیا نے جب تک پانی اپر ہونا۔ اچھا، ہن ڈرون فلائی کرنے آں اور تساں کی ڈرون نے شاٹ دسنے آں کہ بہوں دہاڑے ہوئی گئے۔ مڈل آلا جیہڑا ایریا نا اور ٹاپ ہے جیہڑی، اس نا ویو نہیں تکیا۔ تے تکو ہن ڈرون شاٹ، تے فیر مڑی کے ملاقات ہونی ہے۔ فائنلی اساں ہن ویو تکسو ڈرون نے، اور کافی دیہاڑیاں بعد اس سائیڈ پر ڈرون فلائی کرن لگا واں، اور پانیاں نی اپڈیٹ وی تساں نال شیئر کیتی ہے کہ پانی کافی زیادہ اپ ہوئی گیا ہوا ہے اور مزید کچھ دن لگسن اور پانی جیہڑا نا، اے جتنی وی گہرائی آلی جگہ نا، اس کی کراس کری کے تے سائیڈاں پر پھیلنا شروع ہوئی جاسی۔ 160 میٹر نا ایریا جس کی بنانے واسطے ایف ڈبلیو اتھے آئی اور سائیڈاں پر 40، 40 میٹر بنایا اور مڈل 160 میٹر بنایا بغیر پلر تو۔ اور اس جگہ پر ہو گیا جناب پرانا پل جیہڑا نا، اے پہلے نا بنتیا سی، اج تو 18، 20 سال پہلے اے پل بننا سٹارٹ ہویا سی، لیکن مڈل آلا جیہڑا سامنے تساں حصہ تکن لگے ہو نا، اس حصے نی وجہ تو نہیں سی بنی سکیا کہ اس جگہ وچ پرابلم ہے اور پلر جیہڑا نا کھڑا نہیں ہوئی سکنا اور وزن نہیں برداشت کری سکنا۔ کچھ بندے ایسے ہونے ہن کہ جیہڑے فرسٹ ٹائم ولاگ تکی رہے ہونے ہن، کیونکہ نئی آڈینس جیہڑی ہے نا، او وی الحمدللہ ہر روز اچھنی ہے، اور نیو جیہڑے سبسکرائبر ہن، او وی تکنے ہن، اور اس وجہ تو کوشش ہونی ہے کہ تھوڑی بہت ہسٹری جیہڑی ہے نا، یا اس نی کوئی لاسٹ جیہڑی گزری وی اپڈیٹ ہے، او انہاں نال شیئر کراں، تاکہ انہاں کی وی پتہ چلے کہ اس پلے نی کیاں اتنی اہمیت ہے۔ اور اسپیشلی جیہڑے ساڑے کشمیری نے اور ساڑے جیہڑے کشمیری اوورسیز ہن، اور اسپیشلی جیہڑے ساڑے چکسواری، اسلام گڑھ، پلاک، ڈڈیال، جرائی، اس تو بعد راجدھانی، اور اس تو بعد جناب چڑھوئی اور اگے کوٹلی تک جتنے وی ساڑے اوورسیز ہن، انہاں بہت زیادہ پیار دتا۔ بے شمار ایریا وچ جنہاں نے کافی زیادہ دوست ہن، جنہاں نے میسج وی اچھنے رہنے ہن، جیہڑے واٹس ایپ اپر وی میسج کرنے ہن، اور تساں ساریاں نا بہت بہت شکریہ۔ اور کل اک میسج آیا سی، آخنے سن کہ اس نا افتتاح اتنا ضروری نہیں سی، لیکن افتتاح ٹھیک ہے، ہوئی جاسی، لیکن ہے کہ چلو اس نا کم جیہڑا نا او مکمل ہوئی جاوے۔ سب تو پہلی جیہڑی ساڑی ترجیح ہے نا، او یہی ہے کہ اس نا کم مکمل ہوئی جاوے، تاکہ اس کی عام عوام واسطے کھولیا جائے۔ جس طرح تساں تکن لگے ہو کہ بوٹ سروس کنٹینیو ہے اور کتنی مشکل نال لوگ اتھوں سفر کری رہے ہن۔ اور اس جگہ پر ہن پانی نا بندوبست وی ہوئی گیا وا، جیہڑے بندے اتھوں بوٹاں دے ذریعے سفر کری کے رار اچھنے یا ادھر جانے نا، تے انہاں کی جناب پانی نا بڑا ایشو سی۔ اور بوٹاں آلے جیہڑے نا، انہاں وی پانی رکھیا ہونا سی، لیکن ہے کہ جناب ہن سامنے تساں تکن لگے، اتھے ٹھیا لگی گیا وا۔ اور اتھے کافی جیہڑے ٹرنے پھرنے آلے بندے اچھنے نا پلا کی تکنے واسطے، انہاں نا وی کافی رش ہونا وا۔ اس وجہ تو جناب اتھے ٹھیا لگا وا۔ اور پانی نا جیہڑا مسئلہ نا، او وی حل ہوئی گیا وا اس جگہ اپروں۔ باقی اے ہن پلا نی دوسری سائیڈ نا تساں ویو تکن لگے ہوئے ہو، سامنے تساں کی بالکل واضح نظر آئی رہیا کہ تھوڑا ایریا رہی گیا وا۔ بس جیسے ہی اے ہائٹ اپروں پانی اپر ہویا تے سارے پاسے پھیلی جاسی۔ اور سامنے جناب اس سائیڈ اپروں اساں ہن رٹھوا ہریام برج نا ویو تکن لگے ہوئے ہو۔ بوٹ سروس جس طرح کہ تساں دسیا کہ دوواں سائیڈاں اپروں کنٹینیو ہے اور واحد اک ہی سہارا وا فی الحال لوکاں کی کہ ادھروں لوک جانے نے اور اپنا ٹائم سیو کرنے نے اور صبح تو لے کے لیٹ نائٹ تک بوٹ سروس جیہڑی ہے نا ادھروں کنٹینیو رہنی ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔